مهما يكون محمد، معناها يجب عليه رد السلام. مهما يكون، يعني من اخلاقيات الكره، من اخلاقيات معناها مهنة المدرب، انك ولو كارلوس البرتو بيريرا صرح معناها عطى رايه في موضوع ريمون دومينيك ومشكلته مع اللاعبين نتاعو والمشاكل اللي صايرة حاليا في المنتخب الفرنسي، انا معناها واضح من الاشارة على نفسه بان هناك يعني بالضبط. حديث عنه هو. انا شخص. انا نحبذ ان شاء الله معناها باش نشوفوها احنا 100% انه احد الصحفيين باش يلقي سؤال سواء على ريمون دومينيك او على كارلوس البرتو فيريرا في المؤتمر الصحفي بعد المباراه، تو نعرفوا بالضبط ليش. لكن اللقطة اللي مش واحد شفتوا هذا اللي يتكلم، اللي وراهم يتكلم، هذا المدرب اللياقة اللي عمل مشكلة مع باتريس افرا. باتريس افرا، صحيح. شو دخله هو في الحكاية تو؟ حكاية بين مدربين اثنين، هو شو جاي يتكلم؟ هو السوسه في كل مواضيع. بالضبط، معناها تحس انه الانسان هذايا معناها مكانه مش لازم يكون. يمكن دومينيك ما يتكلم انجليزي وهذاك يترجم له. لا، يتكلم، ريمون دومينيك يتكلم، انسان معناها متثقف ثقافة كبيره، لكن هو جاي حاشر نفسه في موضوع يعني لكن رغم انه لانه كل مدربين محمد، كل مدربين صرحوا، اورمار ايتسفيرت صرح، ديل بوسكي صرح، ليبي عطى رايه في الموضوع، تقريبا سكولاري. كل مدربين، سكولاري، كل المدربين اللي موجودين في العالم عطى رايه في الموضوع. مهما يكون، احنا ما زلنا ما عرفناش السبب الحقيقي.